السلام عليكم ورحمة الله وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لأهله والصلاة على أهلها ولعنة الله على أعدائهم أجمعين. أما بعد، قال الله سبحانه وتعالى: وأوفوا بالعهد إن العهد كان مسؤولا. وقال الصادق عليه الصلاة والسلام: عدة المؤمن أخاه نذر لا كفارة له. خدای سهمزاد بوسی عهد و وفا یا متنسی گاپسمی وعده بسنارنا ده وعدو پورا بیایت بی حکم بن چی کسل بیوت و اوفو بالعهد ان العهد کان مسئولا. نامی وخلصا گا مؤمن ککفون ندرسه متنسی وعده بسنارنا ده وعدو پورا بس جا ان العهد کان مسئولا بس بیت بی وعدو دیونی کما تعالی بس خاص گوید. امام جعفر صادق علیہ السلام: عدت المؤمن اخاه نذر لا کفارت له. نامی وحل ساعتانی گا مؤمن کا کفون نذر سے وعدے بس نارنا دے وعدولا خور کفارہ مت مگر انکی یا وعدہ بس بی وعدو وفا بس مت. مقصد کو جو سے متان سی گئے وعدے بے اننا دولتا سے سم سے متان سی وعدے بے ارگوس تا اگر متان دے وعدو پورا گو آمد نالنا انہیں کزیر برگوس بھئی حالا دیو گو آمد زربو. یو بھئی رسول خدای فاقو سے کساد بیو: من کانا یؤمن باللہ والیوم الآخر فلیفی اذا وعدہ. دسو چک پیا کہ خدای کا ایمان کیوں سے اور آخرتی کا کوئی ایمان کیوں سے دکتو خو دبی خدای کا ایمان کیوں پیت پی علامت پو اور آخرت کا ایمان کیوں پیت پی علامت پو چین زر بنا نامی وعلا کوسی گے قسمی وعدے بس نارنا دے وعدے بھی کوسی خلاف می بیایت. لا ایمان لمن لا امانت له ولا دین لمن لا عهد له. گا سوچی گا مؤمن چی کولا ایمان مت پین یا کوئی ایمان پو گارگا می گوین گے وعلا در اگر کوئی دو امانت چی جاہنا دولا خیانت چی بک امانت لا خیانت بکن لا کل ایمان مت بین چوس اصول مت بین زیوانا ده وعده بسنا مکر گوید بمیولا دیولا کل چوس چام دین چی چام مت بین بس دیون وعده وفایی بیاید کو چوس دینی علامت انسو مطال. ثلاثة لا عذر لأحد فيها: أداء الأمانة إلى البر والفاجر والوفاء بالعهد للبر والفاجر وبر الوالدين برين كان أو فاجر. کسل بیوں امام جعفر صادق علیہ السلام سی منگا سملا لا عذر لأحد دولا یا عذر چیمت یا دولا بودلم چیمت چین زمانه ده بودلم مت پیلس پو زمانه اداء الامانه نامی والا ساعتی ده بچی سی اگر یعنی ده امانت چی شخص نه ده امانت بول زوخ سمین میت بو واجب اگر ای شخص بخوان کافر دو یا مومن دو مثلا دو زیر ونگن میں دیکھو کافر لکو ہندو لبلا کر کو کوئی امانت جاکر کوئی مامین چیز دونگن میں یا کو مومن دو یا کافر دو کوئی اگر امانت چیز نہ دو زوخ سمین ما نیسی رسی زیر بنا گا قسمی غطنگ سی احد چی بسد چیک تریو امانت زوخ سمین انہا احد کو چین احد و پیمان یا چیک نوعدے بسد دے وعدو پورا بیایت کو دیو سے ضرورین اگر چی شخص کو مؤمن دو یا کافر دو. سمی رسی زربنا اتنا آوئی کا احسان بیایت کو واجب اگر چی کوئی اتو کافر دو یا مؤمن دو یا توس جو اسلامی تعالی حکم تامی فعال احمدو یا چامن دو اتنا آوئی احترام بیایت کو خلد رسی احسان بیایت کو جو انسانی کا غتی کا واجب. تعدیمی مطالعہ نمونہ شنط ہوئے مطالعہ اسلامی اور ائمہ طاہرین علیہ السلامی صحابہ پیغمبری کسل کنین کتی تاریخ کنین او مسو سے جب کنین جخچک حضرت عمار ابن یاسری کسل کنین پیغمبری فیاپو دخصن نبوتی کا پیغمبری کا مبعوث صوب ہمیں دخصن خدای طرف نے اعلان صوب ہمیں کہ یہاں پیغمبر انزرے دو پدونو چی بینسو لوق شویدسو لوگزی لس لوق شویدسو دے لوق شوی وقلا حضرت عمار سا خوصا کتی گرونگی پورا لوگزی سو ونانگیسکا سی لوق شوی وقلا نور کرے نور شوی وقلا تا مثال غتی سیمبور چوشیلا
देखा थोड़ी तो हालांकि इसके वादा वैसे दिया जुआ वरना फलान दे लूबे या शजरे ब्रो लूबे दे रिश्तवाई शनियो हस्के नातांगी इसका अच्छी बात है वरना दे लूबा लगातांग सी नूर कुन खेरे दो वादों वैसे दिन शख्स एजाला चीज़ों से वरना पैगंबर क्या पो नूर किते मिसाल था या सिंबुल खड़े हो ये भी नूर कुन ये भी इसका शख्स है आखिर तक मताम हज़रत अम्मार शख्स ना kasar mı? Yani sizi nor kundi ke çaz yaksı etpi. Devane kasar mı le atang gunde vada besat. İska yambo nor kunde ka suayet pi de lubenu kerbi iska vada besat. Kya maton ma nga singari nor kun kere duluk de suad atma dumala duhamaso. Ça devane atang iske vada etpin pa. Atang iske yambo di nor kun atang iske de suayet pi duhonenu kerwa etpo vada besat etpin pa lihaza ngadi wada bi kanga pabandu to siyansi diu matana çizer bi matana diu ni darası yapıyor yola çofpo ya malsa çigla furi fi aposi malsela şakpin su peygamber fa devi kadar de çanla ya hoç çanla furi fi apoşas devi kadar kasal bios de şahs bola ya ona kan falani de sosuna o maye ke kiri intizar bese duhe خود وعده بسید نایار دعا کی چند دوه یا مثال خطان سی زروا ده چونال چه کدوه پیغمبر بیا با یار دعا می چند شخص یاد امی اوم گور بنه اصحاب میگه یا رسول الله تدیه حساب چی یک جیم پاپ میشوس دیس هاتی چنچی دی دعا می کدو پویا دی دعا می چند چهار شخص یک جیم پاپ میشوس نه کل وعده بسید بی یار دعا می چند دوه سام چه اهمیت دیده من دارنا चलो एक जिम्मा बोलो तू नसा या एक ना एक तो मोयान दो भाई जुदे दो चाइशन एक चीज़ में आता है सिजर वाला चलो आका निमायत पिसे करे दूसरे देखा जिम्मा में पिसे का दुख बना या यो इंतजार पे यो सो भाई पा अम्मा का सब बेला माकुला वादा ची बेसे तो वादो दो बेसे किया और दुआ भी छान लदुक भी दो चार है बना वक़्त वअदतहु इलाहा होना माकुला वादा बेसे ना ये भी खदुक पिंजरे या और दो छान पोला या बड़ा छान पोला दुख पिंजरा हासी वादा बेसे लिहाजा ना दी के दुख ona menga chik butparas chikta ko musulman sofi qisse sunaybet do tazkira ya attar zerbayet pi shogu benu abdullah mubarak zerbayet pi menga chikisi naql ben jang yuriyot pa di abdullah mubarak zerbayet shakhs bo kafir chile ambo jang gone dawalla kaga temra هر تمران منا جوساتر تاتان شيء بتاعنا توصل تديو فوريزس بيجي على في تمران سد يعني مهلت من عافية قبك ده يبالله مقابلة ده كافي كوس إجازة چلو كام فيها بس خلا دو إجازة مين كوسي فيها قبس أنا كافي بدو أنا إني سيبادة تواخلان سد بوت لفشل بي وأنا ما سا بوت لفشلو ده يبالله देखा जाएगा जरे इसका खोसा को बुत लफ्चल बरस तो शायद कौन सा सजदे बेजदे बेद तो खो सजदी ने वाना मुसलमान को सब अब्दुल्लाह सिक्सम्स या या वक्त को काफी लखो इबादत पुगा चीज़ काबिल कबूल इबादत चीज बातिल इबादत चिला जरे खो कतिल बेला रगी फ्यू मना कला हातिफ निदा शो या अब्दुल्लाह ऊफू बिल अहद इन्ना अहद काना मसूला ले अब्दुल्ला क्या से बेस पे वादो क्या वफा बेसा चाहे जे वदम वादा बेसे क्या से काफिर को अगर बुत परस इन नसा क्या से वादा बेसे खोला फ्या को बे या खोला खुरी बुत लफ्शोल बे पिदेवी मोहलत मिन भी लिहाजा क्या से वादा खिलाफी में है देव को खोला दो को चिको अब्दुल्ला मुआरिस मुस्को वना दो मुआना दाए बुत परस को ता को से जेने ला सरस्तान ले अब्दुल्ला लगियो खुरे ने को मेनियो चीज़ों पिंजर वाला खोज जैसे ये खुदा पे तरफ ना माला दी हुक्म को जे वाला ले क्या दिन ये खुदा चला चीज़ अल्लाह छेस बिना देवी खरक देशा खस को चीज़ अफसोस इन माला यानी ड्यूचोस रहम यद पे खुदा चला माफ़चल वा बुत चला चले ये है कोसी कलेमा जरे को मुसलमान सो अल्लाह में सज्जाद अलैहिस्सलातु वस्सलाम अरगा खान चिगला कसal भी कुरी पे आपको लस्तों चु दिरहम हरस रोस्पेंसो हरस रोस्पना दे sahabi wasi kasi chalo yana qaras pane mine tayang mala advance ya wasiqa zere diare hen zere farsi ka
دنی چیز چی یانگ سمالا مینه جو تا اینکه اگر یانگ سی دیو آدم ابس نارنا دوسرے رہن پیور زیوین جدے آتاں سی پگڑی زرت میں پگڑی زرت دوسرے یانگ سی چی دوسرے یا بینگ والو نے آتی آتاں لا قرضے من کو سی چی بی کو سی آتی چیز راشی بس جا ده چیز لا دو یوری پریده جین سکت تنن آتاں قرضہ فی مومت باجو کو پا سوسے سمن ناگا یان چی اول چفتالنا کوری قرضہ من پجدے دو مت نارنا کوری من من سو دو چا من بیزه ونا آتاں قرضو اگر بینگ والو لا آتاں سی آدم ابس نارنا خوشی چوک متی دے اول پہ گیا جی بے خوشی قبضہ دیا دیول زرت پگڑی ولی امامی خوی گنا قرضہ چل ولی خوشی دستا یا مالا مالا پگڑی من دے وقت لما سی حالا قرضہ من چے ولی کوری بیا پوسی آبا پہ گنا سکوت پہ فیوسن من دو منس ولی دے شخص پہ اوسا دے سکوت پہ بطول چیتا سے محفوظ بس شخص نبی کہتا امام فیا پوسی کو قرضو کیس کرے تاجوک تلزوق پی وقلا تیم چاہتے ولی دی قرضہ من وقلا سا اربیس زر بو یور زر بشده اربیس نمید نام زوق پین یہ جو زاچیک لا زاگیس لا لکو لا دیونگا امار بیسے پکا بیسے چپچی جاس اربیس نمید زر بو دو لبسی بید وانا امام فیا پوسی دخول زوق سمید من ما شخص پنا کسال بیونگر دسکوت کو یعنی کو دسکوت پشتے چارسی شده پتا میں غلستور سجا وانا امام فیا پونا ما کیان پیرے میں جب تک یہاں سے سکوت پو کیوں سے بیتا خود چالے کھولو بالاخرہ کھولو تھوپ دے بوتل پیتو تاسی پی سکوت پو تھوپ سے کیوں سے بھی من من امام فیا پوسی چی میں سے بولے کھولا دے خرس پہ کھوری فیا پوسی واپس پہ دے بھی کھنے کا ساتھ بھی یعنی اگر ممکن ہے دی سکوت پو اگر ممین ما دو چاہ دیوں مطالع زیر بنہا یہاں سے نہ شبجی میں نہ چیزر اللہ یہاں یعنی دے گواہ چی میں نہ چار بیسے میں بس یہاں سے مون لتاں سے منت یوک تو یہاں سوسے زمین پہ گا 6 لاکھ کہاں سے نا مت پر سوسے زمین پہ لوگ ستا ہوا دینا بات صاحب باس دیون چاہ کوئی دیون گاما آجائے ورنہ دیون گاما آتاں سی مربیع نہ کوئی دیون مسئلہ زیر بھی چی معاملے بہنر بیعیت کو بہت ضروری ہے دینا مثال دو امام سے دوست تھی سکوت پہ بھی چاہ قیمت چی نمیت با اما حسکے کو سی زیر بلده یاری سکوت بودا سنگی دے وید گر قرضو دے وقت چی بیک پا امامی که فوق بین پایا سکوت پو مامین مکیون بچانا دو مطال زیر بی دے وقت زیر سر پا دیو من دارے نا دوسرا تا وکیل ساگا جو دے وکیل پو چال ساگا یون کارا زیر وشیس پلا ساگا دے مثال بتا سر پا جو دے مثلا دوسرا یانگی کنا قرضے کیسے دے یانگ مالا زوخ سمین سے دینا ناسی زرد گرد بات سے قرضو لے کیا آنگا ما کیا رزوق سمین نا نا کوئی دے وچھے بجی میں ننگی دے وچھے بجی میں چستی فلاق سو ما زرد گرد آنگا من فمت یا لیا گا گو دو عدالتی تھونے دعویٰ مدعی مدعالے کا لکو سی قاضی سی بیان لینے مدعی پسوی مدعی پمائی ما زرد نی قرضو چیز بات سے رزوق سمین فمت بادشاہ زیر واللہ باللہ جو غالزو سمین پھر زیر بچیک بادشاہ کا یہاں پھوک پیا بادشاہ کا پھوک دو چاہ پھوک زیر بلکہ کھوری کڑا بھی کہ ثابت گوئے دیا لے خارزوں نے کوئی کیا بھی نہیں نا اما دوسرے زو سمین پھر شبجیو زیر شبجی نمیت جو بس انہیں یہاں مین انہیں بادشاہ سے زیر والا نا کھوان کوئی گر نا کھے بھی خواہ میں نا کھوان مالا مکھے بھی جو کچھ کھوان لوگ زون تمہت دے وقت لوگ استروک بود جو هاجو میگه چپی پو بنتن میده چپی met بس سون کیا نالا ماتو کو پوری حق کو سے حالا بچائی سوچ دے میں نے کوئی ڈبل فوت پا یعنی ترامے کا کڑا سے بنا ڈبل فوت پا یا وہ بری وکیل سامو کون کڑا زیر وشس پی کڑو چواش سے کون دے وجہ سے وکیل سامی وانا بهشتونی صفات کو زرد دیکھنا تے زحمت تمام بهشتیونی صفات چی کھائی گو دے صفات کن چی ان زیر وانا پیغمبر فی آپ کو کسا بیونگا خدا استحمزات کو سی بهش کو خلق بس بی با اللہ دفقسون کسا بیونگا صده چنین دے مؤمن کن کہ کھولا دی بهش پوینو مالسا تھا ویتی مؤمن کن کھون صده چنین دے بکھنا فرشتون گاما سی دون سو زوانا عرش الہی فریت پید بیده فرشتون سی خوری سچی بزے وانا یہاں دفاقسون تکرار بیس صده چنین دے مؤمن کو دی بهش پینو داخل گوائد پی وانا دے وقت اللہ تریس اینا جو دیمون سوچی کی زروانا صفات تروک دی صفات تروک پا سوینو یاد دارنا دو این مؤمن دو این اہل بهش
د صفات کون زوانم دو چوک پدونو کگه وخلا کڑ ازس نکوسی حق ومت پزر بمه اغزون چی کلا شاق شمه نامی وخلا سوچک ندرسه وعده بسن ندو همیشه کو وعده وفا بی وعده خلافی بیمه نامی وخلا امانت چی اگر کوئی د وجاب سن ندو خیانت می بی اتنا امو ککوسی ہمیشہ نورو بی ان احسان بی دی والله آخر کو صلہ رحم بی اور صلہ رحم یو چین زیوان اسوسیشن دون امسلیمو ککفونو یا ابوبمو بیون ادرس صلہ رحم قائم بی دروگی رسی زیوانا عذر خواهی گی قسمی گناه چی سونسنا عذر بیاد بو اور خدای بارگاهینو استغفار بیاد اگر دی صفات کن غتینو سوناره غتا سوین لو غتا اهل بهش یا اخر خدا سی دفقسم کتا سوده چنین وصلى الله على محمد وآله الطاهرين پروردگارا ما يردي أخلاق محمدي كعمل بيت بالتوفيق شد بسم